سرد مند جي سفر ڏانهن وڌندڙ وقت جا اهي پير، جن ۾ پراڻ جي پٽن ۽ پوٺن تي لهندڙ چانڊوڪيء جهڙا احساس سمايل آهن، ماضيء جي آئيني ۾ ڪجلاتي اکين جي اولڙن ۽ روح نگر جي رولڙن جهڙا موضوع ٽنڊي الايار جي محبوب پٽن جي سگهاري ليکڪ ۽ شاعر سپاهي غلام محمد ٿيٻي جو لکيل هڪ ادبي خط غلام محمد ٿيٻو اڄ ڀٽائي جي سرن ۽ سرن جي خوشبو وٺندي لکي ٿو، سر نسريا پانڌ، اتر لڳا آء پرين، مون تو ڪارڻ ڪانڌ، سين سين سکائون ڪيون. بشير ڀاء سنڌ جي سينڌ تان سرڪي ويندڙ اڄوڪي سج جي وچين ويل ڳوٺ ڀرسان وهندڙ واٽر ڪپ تي سنڌو درياء جو پاڪ پاڻي ٻڪ ڀري پيئڻ کان پوء جيئڻ جا جتن ڪندڙ مون ماڻهوء کي تنهنجي ادبي بزم ۾ ڪنوارن نيڻن جي خوابن جهڙو خط لکڻ جو خيال جاڳي پيو ۽ سوچن جي ساڻيهه مٿان ساروڻين جا سج ڪجهه هيئن اڀري لٿا ۽ ها بشير! مسافر پکين جيان پنهنجي اکين کان گهڻو ڏور اڏامي ويل انهن ڏينهن کي ساريندي نه رڳو دل جي اداسين ۽ اکين جي لڙڪن جي آجيان ڪرڻي پئي آهي پر هر هڪ موضوع تي رچي لکڻ جو شوق به جاڳيو آهي. هر هڪ موضوع هار بڻائي هن کي پنهنجو يار بڻائي. واٽر ڪپ تي وچينء ويلي ياد ڇڏيو اڄ من کي ڀيلي. سارون نين جي سپ ۾ ڍوليا يادن جا ٿا چانور ڇنڊجن. ڪنهن سان دل هار بڻائي هن کي پنهنجو يار بڻائي. واٽر ڪپ تي وچينء ويلي ياد ڇڏيو اڄ من کي ڀيلي. سارون نين جي سپ ۾ ڍوليا يادن جا ٿا چانور ڇنڊجن. ڪنهن سان دل جا حال ئي ونڊجن ڪنهن کي من جا سور سڻايون. آء ته گڏجي گيت ڪو ڳايون، پنهنجي ماضيء کي ورجايون. ها بشير، اهو محبوب ماضي، جنهن ۾ ٿڌي لسي پي، گهاٽي نم جي ڇانء ۾ ننڊ ڪندڙ ماڻهو، اي سي ۽ نان اي سي واري تصور کان گهڻو پري هوندا هئا. رنگين گلاسن جي بجاء اڪ پڙن ۾ سنڌوء جو پاڻي پيئندي سڪون ملندو هو. سانڌارين ۽ مٽن جو ٿڌو پاڻي، هر ماڳ ۾ ساڳ جي خوشبو. ڪچن گهرن جون ٿڌيون ڇانئون، اجري دل ۽ ميرن لباسن ۾ گهمندڙ باهمت ۽ زندهه ضمير انسانن جي اجرائپ، اکين کي اکين ۾ اوتي، گهڙن سان گڏ دل کڻي وڃڻ واريون ادائون، هرمچ ڀريندي، هٿ آڱرين ۾ پيل سوئي جي پاکي جا نشان، چوڙا ۽ چوٽا ڌوئندي دل ڏيڻ جي دعويٰ ڪندي ڪنهن ڍولي لاء جهونگاريل گيتن جي خوشبو سڀ رڳو ماضيء جو هڪ حسين تصور، اڻپورو خواب ۽ گذري ويل وقت جو اهو حسين عڪس بڻجي ويو آهي، جيڪو ڍنڍن ڪناري ڪٺل پکين جي ڦٿڪار جيان دلين کي گهڻي دير تائين تڙپائي ٿو. ڪانگ جو ڪهو ٻڌي سڄڻ جي سارڻ وارو اعتبار به هن جديد دور ٽوڙي ڇڏيو، ڇو ته پرينء ساريو ۽ ٽائيم مليس ته پاڻهي ئي مس ڪال ڏيندو. ڪاٺن سان اڏيل منهه مٿان مٺيون مانيون کائيندڙ ڪانگ به معشوقن هٿ ۾ موبائل ڏسي ٻارن جي هٿن مان ٽڪر ڦري جلدي نڪرڻ جي ڪيو وڃن. سيرت جي حسن ۽ سچاين کي وساري. آئون ايندس ته ڏيندين ڇا، تون ايندين ته مون لاء ڇا آڻيندين؟ ڦرپٽ واري هن فسادي ۽ عارضي پيار، لوڀ ۽ لالچ جا ٻج ڇٽي سچاين جي ساڻيهه کي حرص ۽ هوس جو ٻيلو بڻائي ڇڏيو آهي، جتي ڪلفتن جي ڪنڊن مٿان سفر ڪندي پيار جا پير رت ٿي وڃن ٿا. دنيا جدت جون چاڙهيون چڙهندي ايترو ته اڳتي وڌي وئي آهي، جو چنڊ تي پلاٽ خريد ڪندڙ ذهن پاڻ کي خوش قسمت ڀلي ئي سمجهن، پر خوش نصيب ته پاڻ آهيون بشير ڀاء، جن نار جي نيڻن مان نڪرندڙ پاڻيء ۾ پير ڇاڇوليا ۽ هلر مٿان ڪنڍيء جا ڊنگهر هلايا. پاڻ اهي خوش نصيب ماڻهو آهيون، جن پاڃاريون هر ڪلهن تي کنيا ته وري گاهه سان ڀريل ڍڳي گاڏين جا پائليٽ به ٿياسين. پاڻ اهي خوش نصيب ماڻهو آهيون بشير، جن گرم سيري مان ڳڙ جا ڳنڍا ٺاهيا ۽ پيهن تي بيهي ٻاجهر مٿان ٻوڙيون اڏاريون. پاڻ اهي خوش نصيب ماڻهو آهيون بشير، جن بتيء جو گاسليٽ وٺڻ لاء ڌڌڙيل رستن جا پنڌ ڪيا ۽ جنڊ جو آواز ڪنن جي ڪوٽ ۾ هميشھ لاء قيد ڪري ڇڏيو ۽ پاڻ اهي خوش نصيب انسان آهيون بشير، جن ٽانگي جي ٽڪ ٽڪ وارو عروج اکين سان ڏٺو ۽ رپئي وارا نوٽ گهوٽن مٿان گهوري ڇڏيا ۽ پاڻ اهي خوش نصيب ماڻهو آهيون بشير، جن جي هٿن مان پٽي ميٽڻ واري خوشبو ناهي وئي. ۽ اسڪول ۾ موڪل واري گهنٽي وڄائڻ اعزاز سمجهندا هئاسين ۽ پاڻ اهي خوش نصيب ماڻهو آهيون بشير، جيڪي زڪوٽي نستور جن واري ڊرامي جو هفتو انتظار ڪندا هئاسين ۽ شبنم ۽ نديم جي اڻپوري محبت واري فلم تي لڙڪ لاڙي ڇڏيا. اهي سڀ يادگيريون مزدور جي هٿن تي لڦن نشان جيان رهجي ويون آهن. نئين ٽهي کي فورجي مان فرصت ملي ته ثقافت سان عشق عطا چانهيون جي اوطاق تي ڏسي اچن. روح منهنجو ڀلا ڪيئن آرامي رهي، عشق تنهنجي اکين مان اڏامي ويو، پيار پنهنجي جو وقت کان ٻريو ٿي ڏيئو، ڦوڪ ڌاري سان هڪدم اجهامي ويو. خواب جنهن ٿي آزادي جا تحفا ڏنا سو شهر ۾ کپائي غلامي ويو. چئين سدا سک تنهنجا نوڪر رهن ڪجهه خواهشن جو سو ٿي سلامي ويو. وڻن جي ڪچڙي ٻور مان ڦٽندڙ مکڙين کي ساڙيندڙ آرهڙ جي لڪن واري مند ۾ تنهنجي زلفن جي ڇانء ٿر جي ڪنهن کوهه ڀرسان گهاٽو وڻ لڳندي اٿم. تنهنجي هٿن جي گرمائش کان پوء ڪنهن به سينيٽائيزر جي ضرورت ناهي پوندي. تنهنجو جدا ٿيڻ مون لاء ڪرونا جيترو ڀيانڪ ٿي پيو. تنهنجو خوابن ۾ اچڻ مون لاء وينٽيليٽر وانگر آهي. حياتي جي هڙوٽي ۾ بس تنهنجي ٽهڪن جا ڪجهه ڀتر ئي باقي بچا آهن، جيڪي آئون وقت جي ٻٻر ۾ هڻي ٻير ڳولهي رهيو آهيان. ۽ ها بشير، ٿر کان لکندڙ مٽيء جو ماڻهو، لڳي ٿو ته مٽيء جو مهمان بڻجي ويو ته جڙيل ڪلهوڙي به قلم رڳو چيڪ صحيح ڪرڻ لاء رکيو آهي. راجا رستم پالاري لکڻ ڇڏي پڙهڻ کي پري کان آيل مهمان جيترو وقت ڏيئي رهيو آهي ۽ سڪندر جان سنڌي به قلم رڳو هارين جي حساب لاء سنڀالي رکيو آهي پر تنهنجو آواز اڄ به سهاڳڻ سان سنڌور وانگي نڀائيندو اچي ۽ هن آواز جي رستي آئون سنڌ جي سڀني ادب عاشقن کي قلم کڻي لکڻ جي نينڍ ڏيان ٿو. ڪرونا سبب جتي سنڌ جا ثقافتي رنگ خزان رت جهڙا ٿي پيا آهن، اتي پاڻ ادبي خطن وارو ميلو وري مچايون. اميد آهي ته ڏات جي هن ڪاڄ ۾ ڀاء بشير سٺي آجيان ۽ ٻڌندڙ آسائتا ٿيندا. مبارڪ اوهان کي اهي مهل ماڙيون اسين جهوپن ۾ کلندا جيئندا اچون پيا. زمانو ڀلي پيو پيئي آب زم زم اسين کير سنڌ.